الحمدللہ والصلاة والسلام علی رسول اللہ وبعد۔ استخارہ نماز چیا گوشاں اور چیا اشیا واناں، اشی طریقہ کار چی ایں، ہمے بابت ءَ لہتے گپ جنیں۔ استخارہ عربی زبان ءِ لفظے، اشی معنی ایں طلب الخیرۃ فی الشیء، یعنی اختیار طلب کنگ چیزی ءِ توکا۔ اور اشی اصطلاحی معنی ہمشیں کہ طلب صرف المہمۃ لما هو المختار عند اللہ والاولی، کہ اللہ تبارک و تعالی ءِ کرا ہمت و طاقت و ہما نیمگ ءَ رہشونی کنگ ءِ کمک کہ آئی واسطہ خیر ایں، بندہ ءِ واسطہ خیر ایں، ہما نیمگ ءَ چہ اللہ ءَ کمک لوٹگ کہ آ نماز ءِ شکل ءَ بی اور دعا ءِ شکل ءَ بی۔ اشی طریقہ کار چی ایں؟ اور اشی کجام وہدا مردم کاں؟ انسان توری کسانیں چیزی بی یا مزنیں چیزی بی، بایدیں استخارہ بکاں۔ استخارہ چہ اجماع علماء ثابتیں کہ اجماع اشی سرا علماءانی کہ سنتیں، اور اللہ پیغمبر صلی اللہ علیہ وسلم اشی طریقہ سوج داتا، بخاری توکا اے روایت موجود ایں۔ تو انسان وقتی کہ یک کاری ءِ توکا شش و پنج توکا بی کہ بکنانے یا مکنانے، یا اشی کنگ توکا منی خیر مانے یا نہ کنگ ءِ، کجام ہم وڑیں کارے بی، یا یکے جاگہ لوگے زوری یا بندی یا یکے سانگے کاں یا یکے دگہ کارے کاں، ہر وڑیں کسانیں کارے بی یا مزنیں کارے، اگر انسان استخارہ بکاں، اے سکیں شریں عملے کہ مردم چہ اللہ رب العالمین ءَ آئی بارہ ءَ، یعنی ہما نیمگ ءَ کہ آئی خیر ایں، ہما نیمگ ءَ مردم چہ اللہ رب العالمین ءَ کمک لوٹی کہ اللہ ہما نیمگ ءَ کہ منی خیر ایں، من ہما نیمگ ءَ رہشونی بکاں۔ تو استخارہ ءِ طریقہ اشیں، مردم نیت بکاں کہ من استخارہ ءِ نماز ءَ کناں، کجام ہم وقت ءَ بوت کاں، شپا بی شر، روچا بی شر، ہر وہدا، بلکہ چہ صحابہ کرام ءَ ثابت ایں کہ ما سفری ءَ در اتکیں، چہ سفر ءِ درآیگ ءَ پیسر ما دو رکعت استخارہ ءِ نیت ءَ ونت و نون در اتکیں۔ یعنی کہ اے اللہ، ما اے ارادہ کتگ و درآیگ ءَ، اشی توکا خیر مان بکاں۔ نوں مردم بایدیں اگر، یعنی اے اللہ، اگر منی خیر روگ توکا ایں، منا ہمت بدے، طاقت بدے کہ من برواں، اگر خیر اشی توکا مان نہ ایں، تو اے اللہ ہنچیں سببے پیداک بکاں کہ من چہ اے عمل ءَ وتا بداراں۔ استخارہ طریقہ ہمشیں، مردم وضو بکاں، ہما وضو ءَ کہ نماز واسطے کاں، اور پدا استخارہ نماز نیت ءَ بکاں، یعنی نماز نیت ءَ استخارہ بکاں کہ من استخارہ دو رکعت واناں۔ نوں اشی توکا لفظ نہ لوٹی، بس دل توکا مردم ہمے بزاں کہ من استخارہ نماز ءَ انوں واناں۔ دو رکعت بوانی، اولی رکعت توکا چہ الحمد ءَ رند بہتر ہمشیں کہ قل یا ایھا الکافرون بوانی، اور دومی رکعت توکا قل ھو اللہ احد ءَ چہ الحمد ءَ رند بوانی۔ اگر دگی سورت ہم وانی جائز ایں، بلے بہتر ہمشیں کہ ہمشاں بوانی۔ سلام کہ داں، سلام ءَ بعد ہما دعائیں استخارہ کہ آئی ءَ آخرا ما بیان کنیں۔ استخارہ دعا ءَ سلام ءَ بعد وانی، سلام کہ داں، دعا ءَ چہ پیسر بایدیں آ اللہ تبارک و تعالی حمد و ثنا ءَ بیان بکاں۔ ہنچو کہ الحمدللہ رب العالمین، یا یکے سورہ فاتحہ ءَ بوانی، الحمدللہ رب العالمین، الرحمن الرحیم، مالک یوم الدین، تا چمدا اللہ حمد و ثنا ءَ، یا دگہ ہنچیں الفاظ ہستاں کہ اللہ تعریف و حمد و ثنا ءِ واسطہ آں، چہ دعا ءِ شروع کنگ ءَ پیسر ہمشی ءَ بوانی، اور اللہ حمد و ثنا ءَ رند درود شریف ءَ بوانی، اللہم صل علی محمد و علی آل محمد، اشی ءَ بوانی، یا دگہ کجام درودے کہ یاد انت ہمائی ءَ بوانی۔ آئی ءَ بعد دعائے استخارہ ءَ بوانی۔ دعائے استخارہ ہمشیں، اللہم انی استخیرک بعلمک و استقدرک بقدرتک وأسألك من فضلك العظيم فإنك تقدر ولا أقدر وأنت علام الغيوب. اللهم إن كنت تعلم أن هذا الأمر خير لي في ديني ومعاشي وعاقبة أمري فاقدره لي ويسره لي ثم بارك لي فيه. اللهم وإن كنت تعلم أن هذا الأمر شر لي في ديني ومعاشي وعاقبة أمري فاصرفه عني واصرفني عنه واقدر لي الخير حيث كان ثم ارضني به۔ اے استخارہ دعائیں، ہمے استخارہ دعایا بوانیت و پدا ہما نیمگا کہ آئی دل آئی گوشی مطمئن بی کجام نیمگا، ہما کارا بکن، انشاءاللہ اللہ آئی توکا خیر مان کن۔ البتہ یک مردمے انگتا مطمئن نبو، آ دومی برا ہم استخارہ بکن، سیمی برا ہم بکن، یعنی بار بار تکرار ہم کت کن تاکہ ہما کارا کہ کنگا آ نیمگا آ مطمئن بو بکنت۔ لازم نہ کہ انسان واب بیئے، اے لازمی چیزے نہ۔ لہتے مردم شی مردم واب کے نہ، اے لازم نہ کہ واب بیئے۔ البتہ یک مردمے وپسگا پیسر شپا ہمے عملا کنت و پدا وپسی، پدا وابے بلکہ گندی، بلکہ نہ دیستی واب، بلے دلی کہ کجام نیمگا بو، انشاءاللہ ہما آئی خیریں۔ استخارہ دعا توکا یک ہنچیں جاگہے ہا، دو سے جاگہ، سے جاگہ ہنچیں ہا کہ آ سئیں جاگہانی توکا مردم وتی ہما حاجتا بیان کن، یعنی دعایا وانگائیں، وانگائیں، اے جاگہ سر بی، گڑا ہمے لفظاں گوشی کہ آئی کاریں، یعنی یکے لوگے بندگاں یک جاگہے، آ ہمے گپا جاں منی لوگے بندگے کار، یکے سانگے سورے ارادہ ایں، آ گوشی اللہ فلان جاگہ منی سانگ و سور، یا آئی دگہ مسئلہ یا گپتہ، کجام ہم عملے بی، آ ہما عمل ناما ہمے جاگہاں گی۔ نو آ جاگہاں ما بیان کنیں دا۔ دعا اے وڑیں: اللهم إني أستخيرك بعلمك وأستقدرك بقدرتك وأسألك من فضلك العظيم، فإنك تقدر ولا أقدر وتعلم ولا أعلم وأنت علام الغيوب. اللهم إن كنت تعلم أن هذا الأمر، ہمدا پدا وتی کار ناما بگی، نو خير لي في ديني ومعاشي وعاقبة أمري فاقدره لي ويسره لي ثم بارك لي فيه. اللهم وإن كنت تعلم أن هذا الأمر، ادا پدا ہما کار ناما بگی، شر لي في ديني ومعاشي وعاقبة أمري فاصرفه عني واصرفني عنه واقدر لي الخير حيث كان ثم ارضني به۔ پدا ہمدا ہوں وتی کار ناما بگی اور چمدا دعا ختم بی۔ دعا ختم کنگا بعد دگہ زیادہی دعا ہچ مکن، بہتر ہمشیں۔ یعنی ہما طریقہ کہ بیان کنگ بو، ہما طریقہ بکن۔ پدا دعا چہ پیسر اللہ حمد و ثنا اور آئی رند درود شریف، درود شریف بعد ہمیں دعا، دعا بعد دگہ ہچ گیشیں دعا مکن، بہتر و صحیح تر ہمشیں۔ واللہ اعلم۔ بارک اللہ فیکم۔ والسلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ دعاء الاستخارة. اللهم إني أستخيرك بعلمك وأستقدرك بقدرتك وأسألك من فضلك العظيم، فإنك تقدر ولا أقدر وتعلم ولا أعلم وأنت علام الغيوب. اللهم إن كنت تعلم أن هذا الأمر خير لي في ديني ومعاشي وعاقبة أمري وعاجله وآجله فاقدره لي ويسره لي ثم بارك لي فيه. وإن كنت تعلم أن هذا الأمر شر لي في ديني ومعاشي وعاقبة أمري وعاجله وآجله فاصرفه عني واصرفني عنه واقدر لي الخير حيث كان ثم أرضني به. ويسمي حاجته.